ها صابو هلي آ 20 20. ها يار اچان ٿو اچان. جي ها لال ڪيئن اچڻ ٿيو آ. يار اچڻ ڪيئن ٿيندو بس مڙئي اچون ٿا ڀلا ڪو ڊاڙو ٺڪاء ڪيون اصل پيڪيج بيڪيج مهانگا لڳا پيا آهن موبائل ۾ پيڪيج آهن ڪونه پيڪيج. مان اهو ڪمپني وارو هان يا مان بينڪ هان جو مان توکي لوڊ ڪري ڏيان ڀلا يا پيڪيج ڪري ڏيان. لوڊ بابا نه ڪري ڏي ائين تو ڏي آيو هان ته ڪا صلاح ثواب ڏي ته ڪو روزگار ٻڌاء ته جنهن سان ڪو پيسو ٻه ٽي ڏوڪڙ اچن. ٻڌ شهر ۾ ڀلا ڪا مزوري بزوري وڃي ڪري. يار مزوري مون کان ٿئي ڪانه. مزور ڪو سولو ڪم ٻڌاء نه ويٺي هنڌ جيڪو ڪرڻو پئي. ويٺي هنڌ يار هڪڙو ڪم اٿي صفا سولو ٿي. ٻڌاء ڀلا ڪهڙو ڪم آ سولو آ ته ٻڌاء. تو وٽ فون آهي ڀلا ٽچ فون جيڪي چوندا آهن. فون ته آهي ها اها ته آهي مون وٽ. اٿئي نه. ها. هاڻ اها فون کڻي تون وڃ شهر آهي ڪنهن نه ڪنهن وڏي هوٽل تي. هوٽل تي وڃي ڀاء ويڊيو ڀر چئو ته ڀاء مان توهان جو ناظرين اسان هن وقت موجود آهيون فلاڻي هوٽل تي جتي ايس او پيز تي بلڪل به عمل نه پيو ٿئي. ائين ڪري انهن کي ڏيکاريو آهي هي مان توهان جو ويڊيو ڀريو آهي توهان يا مون کي پيسا ڏيو يا ته هي ويڊيو مان سوشل ميڊيا تي ٿو رکان. پوء ڇا پيسا ڏيندا؟ پيسا ڏيندا ني اهي توکي. چوندا ته معنيٰ اهو ويڊيو جيڪو آهي نه رک. ڀلا گهڻا ڏيندا؟ 200-300 ڏيندا ڏينهن. بابا 400-500 تو ڏئي ڇڏيان 1000 به اڃا معنيٰ وڏو هوٽل هوندو توکي 1000 رپيا به ملي ويندو. پوء بس مان هينئر ئي وڃان ٿو تنهنجي مهرباني ڏسجانء 300-400 ڪمايون ٿو اچان 300-400 ڪمايون ايندو. هوٽل وارن فون کڻي وڊيو ڀري چيو مان رکان ٿو نيٽ تي پيسا ڏيو.